گورنمنٹ اسپیشل ہائی اسکول لیر مراد جمالی ٹی لٹریری فورم نصیر آباد نا پارغانہ سے کتاب میلے سٹ تننگا دا کتاب میلے ٹی کوئٹہ جیکب آباد و تیوی صوبہ غان پبلشر آکبش خلقور راتینا کتابات اسٹالات خلقور کتاب میلہ نا باقاعدہ افتتام اس اوکا گوڈ اس دیوان اسا مڈلک راٹی نصیر آباد نا سیاسی راشون بزغر کمیٹی نا باس میر بش سامت کامریڈ رفیق کوسو استاد نذیر احمد ڈومکی پناہ بلوچ ویلو راشوناک تران کریر ہندن دا دیوان اٹ کامریڈ رفیق کوسو نا کتاب کارزار سیاست پناہ بلوچ نا کتاب بلوچ تاریخ کے نئے پہلو ناموں پاشی امس ہندا دیوان اٹ کمشنر نصیر آباد عابد قریشی ڈپٹی کمشنر نصیر آباد کتاب میلہ نا وزٹ کریر ہندن دا کچاری ٹی نصیر آباد نا علم دوستا کمشنر صاحبان اصل لائبریری اسنا ارتننگ نا خواستے ہم کرے ہرا کے ڈپٹی کمشنر نصیر آباد دا لائبریری کے اندو جاگے وہ کتاب آتا تننگ نام کھولے اقرار کرے دوننگا کچاری نصیر آباد کو نا علاقہ خاتے ٹی کتاب دوستی علم و شعور سنگتی کے نسے گچینو کام اسیو دا علاقہ کے نسے بلو روج نسے نا مستائی مرو دا کتاب میں لیٹی بلو کچھ سیٹی علم دوست ورناک ساڑی کتابت تو سنگتی کرے سا کتاب دوئی کریر دورنگا کارینک علم و شعور اتالان کرننگ کن بلو سے بوسے ہو امیتے کہ داوڑا نا علم و شعور نا محفلاک مدام برجا سلسہ ورناتے ٹی علم و شعور آگائی اتالان کرننگ اٹکمک کتے رہے ہندو نانا راجٹ کتاب تو میر اوب زیادہ کرے سا بروکر نسل اصل کچین و صوب اسنا کو لویتے رہے نصیر آباد نا خرو نا ڈغار علم و ادوٹم تینا خرونی اندو مدام تالان کرے سینو